Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve sallallahu ve sellem ala seyyidina Muhammedin Resulillah ve ala alihi ve sahbihi ecma'in. Xuşk û birat ezîz, rojîgirên qedr û qîmet, her cihekê lê bin rêz û silavên me qebîl bikin. Ji Xwedê Teala dixwazin ew taetê me û rojiyê me û nivêjê me û qiyama me û Quran xwendina me û zikr û tesbîhat û sedeqat û zikat û fitrê me hemiya ji me qebîl kitin. Amîn. Xuşk û birat ezîz, vê meclisa henê de me ferz zanî Em behsî fî eqsamî nasî fî siyam kanê mirov çend qismen di rojî girtinê de înşaellahu teala. Bêşike xwişk û birayê ezîz hindike rojî ye êk ji ferzê Xwedê Teala ne ku Rebbil Alemîn kiriye ruknek ji ruknê dînî bijnê stûnê dînî buniyel îslamu ala xemsîn piştî şehededanê û nivêjkirinê û dana zikatê û çûna hecê rojî ji ji wan ruknan e we siyamu remedan. Ev roja hinê lazim e ser mirovê bisurman lê bigeritin ka çiya baş e bikitin, çiya baş e bikitin da xêrê tû meztir lê bên, da gunehê tû jê biçin, da qedr û qîmetê wî lik Xwedê Teala berz û bilindtir lê bitin. Mihawile bikê her rêkeka bitin, her gotineka bitin, her karekê xêrê bitin bi xwe bikî û li dîv biçî da tu bizanî kanê wek dibêjin rojiya mirov ya berz û bilind bitin lik Xwedê Teala. Bisurmanê ezîz! Me çend qismekê teyn ku 5 qism in nisbet mirova ewt rojî ser ferz bit ka kîşkin û rojî ser ferz nebit kîşkin. القسم الأول المسلم البالغ المسلم البالغ العاقل المقيم القادر السالم من الموانع فيجب عليه الصيام. مروفي بسرمان معناوي سر كافري واجب نينا روجي. مروفي بالغ معناوي سر بچيكي بچيك فرس نينا. مروفي عاقل معناوي سر مجنوني مروفي الدين فرس نينا. مروفي مقيم معناوي سر مقيم المالاخو معناوي سر مروفي مسافر سفر خيري واجب سر نينا كروجي. مروفي سالم يقادر أو شيت روجيا بگرتن نشام بتن خدي لنا گرتن. مروفي سالم من الموانع أبي ساخلان بتش همي موانع بنا سبب كنا شيت روجيا بگرتن هنگي واجب السروي مروفي روجيا بگرتن. أداء في وقته لقول الله لدلالة الكتاب والسنة وإجماع المسلمين على ذلك. يعني واجب السروي روجي بگرتن دم الدست إجبركو آية قرآنية به حديث البيغمبري صلى الله عليه وسلم وإجماع علماء وسرمانا سربي چندي. الله تعالى بيجتمع شهر رمضان الذي أنزل فيه القرآن هيفا رمضان هيفا نازلون قرآنية هدى للناس وبينات من الهدى والفرقان رراستية وهداية خير خوشية بو خلكي. فمن شهد منكم الشهر فليصمه فعل أمرية هر كسك شوا هيفديت رمضان هات هنجي واجب السريروجي بقرتن. ولقول النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الهلال فصوموا متفق عليه. يكره هيف ديت هيف رمضان فيروس روجي بقرن روجي بقرن. وأجمع المسلمون على وجوب الصيام أداء على ما وصفنا. همي مسلمان متفقا سيرفي أجر أو وصفة مقوتين سرتا تطبيق بن هنجي واجب سرتا تروجي بقري أجر تنجري إكش دوانا تيمان بينا بدي كافر بتعياذ بالله خدي ما باريزت تيمان بها بتشتنبلي ديش قلنا يتمزن بتن كو خدي ما همياش همينا وعد قلناها باريزتن. فأما الكافر فلا يجب عليه الصيام ولا يصح منه لأنه ليس أهلا للعبادة. فإذا أسلم في أثناء شهر رمضان لم يلزمه قضاء الأيام الماضية لقول الله تعالى قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف. مروف كافر سر فرسنين روجي بقدتن بلكو كافره نكو سر فرسنين سر فرزه كاتشوا سر منو تفرزه من فيجا بكين روجي بقدين جن كما درسوكي بكتا سر خو حجاب شرعي دينتن عين سر واجك فرزه بس أوانا إيمانينا لو ما منشن بجني روجا بقرا حتى إيماني نينتن خو بقرا جيك جناية قبيل كرني أول بيت إيمان بخديها بتن بروجيها بتن بيغمبري خديها بتن صلوات خدي تعالى سرهم يابن بوحيا خديها بتن جل وعلا بيجي في كافر عندي عمل صالح بكتن رجا قيامت جناية قبيل كرني مروفك جاميرة مروفك ناندها مروفك هاريكارة أبهاني جلك باشا بو دنياي باشا خدي تعالى ديف دنياي والدلي ويد تبي ويشهرت بتن ويدبتن بيت باراستني ويدبتن مدحتوي بنا كرني. Wî divêtin pitir zengîn bitin hemiyê dê Xwedê Teala dê til dinya. Ema li qiyametê wî çi pişk û bar nînin li qiyametê. Çimkî îman pê nîne. Îman pê nîne. Vêca eger mirovê kafir Di Remezanê de bisurman bî, meselen ev ke dehê Remezanê ye bisurman bî, hingê Xwedê Teala dê efî kitin ew rojî û ew nivêj û ew tiştê wî nekirî hemî dê efî kitin, ji vê rê wê ve lazim e xwe mezbît kitin. Ev e êk. El-qismu thanî, Es-sagîru fela yecibu aleyhi s-siyamu heta yebluge. Mirovê biçîk heta balix nebitin yan jî emrê temyîzê, xêr û şerê jêk cida kitin, hingê şinîka ferz bitin ser wî rojî. Li qewlî Nebîyî sallallahu aleyhi ve selleme, Rufi'el qelemu an thelâthetin anî naîmî heta yesteyqîze ve anî sagîrî heta yekbure ve anîl mecnûnî heta yefîqe. Rawahû Ehmed ve Ebû Dawûde ve Nesâîyû ve sahhahahul Hâkîmû. Yanî qelemê Ferzê teklîfê ser sê mirovan rabûye, ser mirovê nivistî heta hişyar bitin. Mirovê nivistî çi bikitin û çi bêjitin ser ser nayê te nivîsînê. Mesela mirovekê nivistîye. Sad cara gote jinka xwe tellaqtukî, tellaqtukî, tellaqtukî ya fulane tellaqtukî. Çi ser nîne, çikî yê nivistîye. Mirovê biçîk çi ser nîne. Teklîf û mirovê dîn jî çi ser nîne. Heta bi aqil ke bitin. Yê biçîk heta balix bitin. Yê nivistî heta xew hişyar bitin. Bes gel hindê jik mirovê Ke welî emrê malê, mal xwê malê, deyke babe dê eyalê xwe fêrî nivêjê rojiyê û hîcabî kin, dersokê û sitareyê bo kiçê da fêr bitin. Da kehiyatî ulfe bo çê bitin ser taetê Xwedê. Kiça min, kiça te, kurê min, kurê te wextê mezin bitin, emrî bite deh sal û 15 sal û 20 sal, tiştekê normal e, adî ye. Zant Îslam çi ye? Nivêj çi ye? Rojî çi ye? Hîcab çi ye? Dersok çi ye? Ebayê sitare û yê dirêj û yê fireh û yê stîr kiça me pite ber xwe. Îftîxarê îftîxarê a û îtîzazê bi dînê xwe û libasê xwe bikitin. Kurê min jî kurê te jî her wisa wextê nivêj dikitin. Fêr kê hêdî hêdî. Wextê te bi çikatî nîşa da dê fêr bin. Sahabî Pêxemberî sallallahu aleyhi ve sellem اتهوصب فقد كان الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين يصومون أولادهم وهم صغار ويذهبون إلى المسجد فيجعلون لهم اللعبة من العين أي يعني من الصوف أو نحوه، فإذا بكوا من فقد الطعام أعطوهم اللعبة يتلهون بها. يعني دا چكن صحابي پیغمبر خودی دا هندک دا بچکت خو فری روژی گیتنه کن دا گل خو بنا مزگفتی دا نویجا پیدا نکرنی وقتی وان بچکت هنی عمری وان 7 سالی او زیرتر هکه کر بنا گیری سر خارنه کد برسینه گوتی ما هندک لعبیک بوان شد کرن شریه ام دا کنه دستی دا خو پی مجیل کن حتی بینیزکی مغرب حتی بی بانگ مغرب دا گل مفتاره خون اوه هدی خدای رحمه دی بابت من بت دی بابت من گوته ما صبحی روژی بگیرن حتی نیورو دوز باج حتی نیورو بگیرن ام دی بوا پیک و گریدن دا پیک و درین دی بتا روژه کامل تشجيع کرنا سر عيال خو سر کرنا طاعت خودی اوه هنی گلکا ضروریه اوه گلکا ضروریه فرس سر دی بابا ولی امرت عيالي اوید تخسيريت كان اوید غافلش عيالت خوش طاعتي وانا باشترين تشتو واجبترين تشت سر ملت دی بابا او وانا فيري طاعتي خودي تعالى بكم باور بكن ديكت عزيز برايت هيجا نا اف ايباتا ونا جلو بارق ونا سيارة ونا تشت الدنيا وخاندن ودورات وهيد بيب افهم مل جهكي ونياسينا وان تو خدي تعالى بعالي خدي نياسيني طاعتي خدي البروان شيرين كي افش همي مصطلة وخدي امش برهندي داي خديش برهندي امي داي دي شو عائل بروفي بالغ بتن ويحصل بلوغ الذكر بواحدة من هذه الثلاث أحدها إنزال المني باحتلام أو غيره لقوله تعالى وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا كما استأذن الذين من قبلهم ولقول النبي صلى الله عليه وسلم غسل الجمعة واجب على كل محتلم متفق عليه. يعني عيبنا بتن وقتي آوا بشكيتيتن كو وقتي بالغ بو بجنه مني أو سبيرمن يعني جيك أو بشيك جي تشد بتن شو بسبب نفستني عن غير نفستني هنجي معناه بالغ بو خلاص. الثاني نبات شعر العانة وهو شعر الخشن ينبت حول القبل يعني عیب نەبتن ئەگەر میێ عەورەتی هات هینگێ مەعناوێ ئەڤ ویچکێ هەنێ بالغ بوو یان ڕێه و سمبێل و ئەڤ تشتت هەنێ یان کچک مەثەلەن عەیب نەبتن سینگێ وێ و کەتت بێنی ڤێژیێ دە و دێت ناخوینێ ڤان سوعبەتت هەنێ کو بژنکا و کچا ڤە گرێداینە هینگێ مەعناوێ بالغ بوو. الثالث بلوغ تمام 15 سنة لقول عبد الله بن عمر رضي الله عنهما عرضت أن عرضت عرضت على النبي صلى الله عليه وسلم يوم أحد وأنا ابن 14 سنة فلم يجزني يعني في القتال. يعني من خو عرض کر بو پیغمبر خود کو اجب چما جهاد عمری به 14 سال بو چتا جهاد عبدالله کور عمری مخو عرض کر چما جهاد عمری می 14 سال بی پیغمبر خود رکنه دامن حتى ببما 15 سال حتى ببما 15 سال. سبحان الله. عمري عيالي ما 15 سال نزان دست ویجا بشون درستاهی نزان ویجا بکن نزان قرآن بخینن كلية بجامعات اجي خلاص كم بوان خمنينه نفيجي بكت أنك تنبوي خمنينه أبا عمري 14 سالي ديشتا جهادي تبي تكشتني بو خدي تعالى بو ديني رب العالمين. صحابيت بچيك قلت ما عندك جارة بيت خو بلند كرن دا بلند ببين دا سرت ما بين مقابل سرت ظلامة دا پیغمبر خدي بشتما ورن جهادي. الله أكبر. القسم الثالث المجنون وهو فاقد العقل فلا يجب عليه الصيام. مروي مجنون يدين روجي سرنينا قلم التكليف روجين ويش زكاة حج زكاة هكا بارها بندين ولي أمري بيجفدتن حج سر فرسنينا. القسم الرابع الهرم الذي بلغ الهذيان وسقط تمييزه فلا يجب عليه الصيام ولا الإطعام عنه لسقوط التكليف عنه. مروفي أم بجنيت خرفتي عند مروفي هين كهنا عمرك تخرفن عقل بنامنة وكي دينالتن وكي بتشيكايا تشبت كتاجري تشتكي نزان روجيتشيا نويشيا شمدت قالتا باشي في خوتن سبيدي درابت بيج بومتشتي هذه هو روجي سر فارسنينا وكفارة روجي جنينة وكي بتشيكيا لسقوط التكليف عنه بزوال تمييزه فأشبه الصبية قبل التمييز وكي بتشيكيا بري بتشيك خير وشر جيك جداكتن عين أف بيلا ميري احتراما أف بيلا جناهني أف ديكو بابتهني أبدان عمرتهني ولتين. القسم الخامس العاجز عن الصيام عجزا مستمرا لا يرجى زواله كالكبير والمريض مرضا لا يرجى براؤه كصاحب السرطان ونحوه فلا يجب عليه الصيام لأنه لا يستطيع. وقد قال الله تعالى فاتقوا الله ما استطعتم وقال تعالى لا يكلف الله نفسا إلا وسعها. إذا أفمر بتوسا ي دان عمر بت عمرك وصل نشت روجي بقدرت عقلي بدرسته بس عمرك زيدية هي نشت روجي بقدرت قالك ضعيفة زيدة ضعيفة نشت خل برنا قدرت يا مروبك نساخة نساخية كان مزمنة يا بردوامة نشت روجي بقدرت وكي خدي عافانا الله وإياكم وكي سرطان وغيري ولا هنجي روجي سرنينة فرس نينة بس پیش هر روژه که دی خارنا مسکینه کی شناف مال دریخن بدل روژیت وانا وباعتبار نشن روژیا بگیرن. بجا خارنا مسکینی جه مثلا چه زاد مطعمی ام بیجین بو خارنا وسط مروفه که وسط کب چندیه ب7000 5000 10000 10 دلار الخارج مثلا ده هندی دتم پیش هر روژه که یا جی خارنا مسکینه کی آفکه و برنجه و هنده گوشته و تشتكي هو ساي سر هيب دي مالك فقير روجانه او جدرسته یا جب كي كميك سي حصه مثلا 10 كيلو برنجي 10 سي 10 او 3 كيلو كي سي حصه ديال هندك ام بيجين طماطي وزيتي وخي وشكري ام بيجين عندك مريشكا ان گوشت دي هكا يعني هندت ديف بيتشي بوناخو كي سي حصه دي سي مالت فقير او بيش هيفا في كسي هنيفا او نشت روجا بگرتن او نشت روجا بگیرتن. اوه کرتی سروام رووا اوه تروجیا بگیرن کاری چوا گیرن و چوا ناگیرن. شخلی تعالی خاز رب العالمین رحمه ما بتن حال ما خوش کتن گناهت ما بغفرتن گردنت ما و دیوابت ما کس و کارت مش آگیر جهنم آزاد بکتن و آزاد کربن. خدي تعالى صحة ما هم خوش كتن حتى جارك دي بيبك دي. السلام عليكم ورحمة الله وبركاته.